ڪم توهان هٿان، اسان ڀلا، اسان ڪافرن کي تبليغ ڪيون ها، اسان وڃون ها انهن ڏي ته بابا اسان جو دين ڀلو آ اچو. هاڻي ته اسان جنهن ڏي ٿا وڃون واڻي ڏي ته اهو ٿو چئي توهان مسلمان ڪهڙا چڱا هوڙي، ڪهڙا چڱا هو، ڌاڙا تان هڻو، ڦريون تان ڪيو، چوريون تان ڪيو، ۽ اهي ڌاڙا آهن نه آهن؟ ڦريون، ماڻهن جو حق، وياج، رشوت، اهڙا بي حيا ماڻهو ٿي ويا آهن، اهڙا ظالم ٿي ويا آهن جو عالمن جي به عزت ڪانه. برک عالم دين، بزرگ، 80 سال جو پوڙهو، گهوڙو، جنهن سنڌ بلوچستان پنجاب جي جھر جھنگ ۾ هن قرآن جي ذريعي محمد جي امت کي توحيد پهچائي. مولانا عبدالحميد لنڊ صاحب ان کي ظالم کڻي ويا. هي حڪومت جي نااهلي آ جو عالم به محفوظ نه آهن ۽ الله سائين ڌاڙيلن کي به ڪجهه حياء ڏي شرم ڏي جو عالمن ۾ هٿ وجھا ٿا. اڙي عالم ته دعا جا در آهن. عالم توهان کي ڇا ڏيندا چي ڪروڙ روپيا ڏيو. عالم ويچارا پني سني چندو ڪري پيا مدرسا هلائن عالم ڪو ڪروڙ پتي آ. توهان کي کڻڻو آ ته ڪو ڊنگو کڻو. ٻيا کڻو ڪي وڏا وڏا جيڪي عرب توهان کي ڄڻ هي مولوي چندي وارا ويچارا هنن کي پيا توهان کڻو. اسان حڪومت کان مطالبو ٿا ڪيون ته مولانا عبدالحميد لنڊ صاحب کي جلد بازياب ڪرايو وڃي انهن جي پويان ٻچن ۽ گهرن ۾ بيچيني آ ان بيچيني کي ختم ڪيو وڃي. دوستو! ڀلي امت تڏهن آ جڏهن ٻين کي امر ڪري نه. اسان پاڻ گناهن ۾ ڪندا پيا آهيون. زنا اسان ۾، چوري اسان ۾، وياج اسان ۾، بي حيائي اسان ۾. قرآن حق اٿو، سچ اٿو. جيڪو قرآن کي نه مڃيندو ظالم. ظالم جي لاء جهنم جا ڦاٿل اسان پسائي رکيا آهن.